اسمي دلول غذا السمشوم ذق فوسي شمس اغلى الهموم لكن رديتي خير مرامان لو كانوا لي وذاج الطوم عاد يرغ داخل الجنون لكن رست حسي يصغر يميس الصورة ويجوم لابد زد جاب غنون يمر دي السجان رامان كل خميدي تمزريو خلص غونين وردو غاو سمينا ولانيو لما حماينا كل سرماو لما حنا ثنجري غسيو وقبل درس الموتيو هاين ياكو يجمع وليو نسيل سيواتين ظماو نسيل سيواتين ظماو غاد سنسراو للعيلة نبدا غروان الناس غاكون غفراو هاينا ولانا عزيزان في ثلاثة مرة نبدا خاص مشاكل مرواناو ماشي ذو ذمسي روحاو عاد مليل نتولن نون عاد مليل نتولن نون يتعقل امي ما دير ورث الليل كان الطوثي والحلال ويسن كان مثل مثيل هذا سنسخر بغل شغال هذا سن يعرق ووال تاقرا ما نم يعقل تدر تدعجل غوري تدر تدعجل غوري هيا يقدا سيرم ترقيتي والظلرام يدلي زمان يسم كيف جاي الحرز دلوفاو ثبرت الحس اليسم ثلسنا ورقتي وتوشم دورة السدنيا تصجم طول عماري ثمر كام طول عماري ثمر كام Monsieur le Président, c'est avec un cœur lourd que je m'adresse à vous. Ces quelques phrases d'un condamné étancheront peut-être la soif de certains individus opprimés. Je m'adresse à vous avec une langue empruntée pour vous dire simplement et clairement que l'État n'a jamais été la patrie. D'après Bakounine, c'est l'abstraction métaphysique, mystique, juridique, politique de la patrie. Les masses populaires de tous les pays aiment profondément leur patrie. Mais c'est un amour réel, naturel, pas une idée infecte. Et c'est pour cela que je me sens franchement le patriote de toutes les patries opprimées.